subscribe now and press the bell icon. Never miss an update. امام زمانہ علیہ السلام جیسے بردی تاجی مستی سے جتنے مومنین مریض بیمار علیم انہاں دی صحت و سلامتی واسطے بھی صلوات الہی قلبی محجوب ونفسی مایوب وعقلی مغلوب وحوائی غالب وطاعتی قلیل ومعصیتی کثیر ولسانی مقر بذنوب فکیف حیلتی یا ستار الغیوب یا علام الغیوب یا کاشف القلوب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین اللهم ارزقنا زیارة الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته یوم القیامة اللهم عجل لبریجک الفرج اللهم عجل لبریجک الفرج اللهم عجل لبلیجک الفرج پروردگار اللهم مومنین دی عبادت قبول فرما انہاں دے مرحومین دے درجات جنت بلند فرما میرا اللہ جتنے مومنین مریض بیمار علیل بالخصوص والدہ محترمہ خواجہ عطا حسین خواجہ میثم علی پروردگار اللہ مریض حاجی نظر حسین خان میرا اللہ صحت و سلامتی و طول عمر عطا میرا اللہ اس کرونا وائرس نو نیز تو نابود فرما مومنین دے جان مال اولاداں دی حفاظت فرما جتنے مومنین زیارات واسطے سکھدن میرا اللہ مظلوم کربلا دی زواری نصیب فرما رستے علیاں مشکلات دور فرما پروردگار اللہ جڑے تڑپ دے پے مظلوم دے چہلم واسطے کریم اللہ رحیم اللہ انہاں دی حسرت پوری فرما صدقہ محمد و اہل بیت محمد عظمت جتنے مومنین میں اولاد بالخصوص خواجہ ریحان نواز اولاد نرینہ عطا فرما اس اجتماع چ جتنے مریض ہیں انہاں دے گھر چ مریض ہیں ہسپتال چ داخل ہیں لباس عافیت عطا میرا اللہ اس ممبر دے وارث دے ظہور تاجیب اساں گناہگاراں نو اپنے امام دی زیارت دے قابل بنا امام دے قدماں چ کلمہ شہادت نصیب فرما انہاں دعاواں دی قبولیت واسطے عقیدت نال صلوات پھر بھی عقیدت نال محبت نال خاندان تطہیر تے صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی النبی الامی قرشی الابتحی المرکی المدنی العربی السراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ
المدفون بأرض المدينة رسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين صلوات الذي كان المراج سفره والبراق مركبه وسدرات المنتهى مثل له وكعبة قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي زبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المتقن بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم صلوات مؤمنين الكرام اس آیت دے اندر خالق نے اپنی مخلوق کو یہ رنگ وچ حقل ماری ہے جیویں کوئی مسافر رستہ بھول گیا ہوے تے کوئی رستہ دساں والا حقل مار کے آدے تے نہ اے راہ نہیں تے منجنا ایں ہا خدا آکھے اے آدم دا بیٹا تیرا رستہ تا رحمان اللہ شیطان دے راہ تے کیوں ٹر گیا یا ایہ الانسان ما غرک بربک الکریم تے کو کیڑی شے نے اپنے کریم رب کنو غافل کر چھوڑے نہ زندگی تے جی نہ زمین تے جی نہ آسمان تے دا نہ پانی تے دا نہ ساہ تے دا نہ جائیداد تیری نہ تنخواہ تیرا نہ اولاد تیری مت کیڑی شے تے مان کر کے میں خالق کو کنڈ کر رہا ہوں میں اج چند آیا قرآن دی تو خدمت دی تلاوت کرنا چاہتا ہوں کیونکہ اس دا ممبر ہے کہ ان دے مقابلے چ کائنات دا کوئی کاری کوئی نہیں ممبر حسین تے قرآن پڑھنا تو سونا لگدا ہے میرا محترم ماشاءاللہ بڑی تعداد وچ نوجوان بیٹھے ہو اس دنیا دے اندر جیڑا بندہ جو شے خلق کریندا ہے پیدا کریندا ہے ایجاد کریندا ہے اودا کوئی نہ کوئی مقصد ضرور ہوتا ہے جانے میں ایک ساؤنڈ بنایا ہے اودا مقصد ہی کوئی ہے تے اودا فائدہ ہی تہاڈے سامنے ہے شروع دے وچ تہاڈے سارے بزرگاں گھوڑے اور خچراں دیاں سواریاں کریندے ہیں حج تے رہندے ہیں چھ چھ مہینے زیارتاں تے رہندے ہیں کئی کئی مہینے لگ رہندے ہیں پہلی مشینری سائیکل دی شکل وچ لوہے دی فار وچ سامنے آئی ہر بندے آ جائے بھی بنائیے شے چنگی بنائیے مفید فائدے نقصان کوئی نہیں انسان نے اللہ دے دیتے ہوئے ذہن نو استعمال کیتا موٹر سائیکل بنائی
ਸਾਈਕਲ ਤੇ ਫੇਰ ਮਾਰਨੇ ਪਾਉਂਦੇ ਹਨ, ਤਵਾਨਾਈਆਂ ਲੱਗਦੀਆਂ ਹਨ, ਤਾਕਤਾਂ ਲੱਗਦੀਆਂ ਹਨ, ਪੈਟਰੋਲ ਦਾ ਖਰਚਾ ਤਾਂ ਵੱਧ ਗਿਆ, ਇਨਸਾਨ ਕਾਫੀ ਸੁਖੀ ਪੀ ਗਿਆ। ਹਰ ਬੰਦੇ ਆਖਾ ਜੈ ਵੀ ਬਣਾਈਏ ਸ਼ੈ ਚੰਗੀ ਬਣਾਈਏ, ਮਗਰ ਇਸਦਾ ਨੁਕਸਾਨ ਇਹ ਹੈ ਨਾ ਗਰਮ ਹਵਾ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼, ਨਾ ਠੰਡੀ ਹਵਾ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼, ਨਾ ਬਾਰਿਸ਼ ਦੀਆਂ ਕੜੀਆਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼। ਇਨਸਾਨ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਜ਼ਿਹਨ, ਵਜਦਾਨ ਔਰ ਸ਼ਊਰ ਨੂੰ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ, ਕਾਰ ਬਣ ਗਈ, ਏ ਸੀ ਤੇ ਹੀਟਰ ਲੱਗ ਗਏ, ਨਾ ਸਰਦੀ ਦੀ ਪਰਵਾਹ, ਨਾ ਗਰਮੀ ਦੀ ਪਰਵਾਹ। ਹਰ ਬੰਦੇ ਆਖੇ ਜੈ ਵੀ ਬਣਾਈਏ ਸ਼ਹਿ ਚੰਗੀ ਬਣਾਈਏ, ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਦਾ ਨੁਕਸਾਨ ਇਹ ਹੈ, ਪਹਾੜਾਂ 'ਚ ਵੰਜੇਗਾ ਤਾਂ ਰਸਤਾਂ ਦੀਆਂ ਮੋਹਤਾਜ ਹਨ, ਦਰਿਆਵਾਂ 'ਤੇ ਵੰਜ ਖੜ੍ਹੇ ਨਹਾ ਤਾਂ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਮੋਹਤਾਜ ਹਨ। ਇਨਸਾਨ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਜ਼ਿਹਨ ਨੂੰ ਕੀਤਾ ਇਸਤੇਮਾਲ, ਬਣ ਗਿਆ ਹਵਾਈ ਜਹਾਜ਼, ਨਾ ਰਸਤਾ ਦਾ ਮੋਹਤਾਜ, ਨਾ ਫੁੱਲਾਂ ਦਾ ਮੋਹਤਾਜ। ਫਜਰ ਦਾ ਨਾਸ਼ਤਾ ਹਾਜੀ ਲਾਹੌਰ 'ਚ ਪਏ ਕਰਦੇ, ਦੁਪਹਿਰ ਦਾ ਖਾਣਾ ਮਦੀਨੇ 'ਚ ਪਏ ਖਾਂਦੇ, ਫਜਰ ਦਾ ਨਾਸ਼ਤਾ ਇਸਲਾਮਾਬਾਦ, ਦੁਪਹਿਰ ਦਾ ਖਾਣਾ ਹਜ਼ਰਤ ਰਜ਼ਾ ਦੀ ਨਗਰੀ 'ਚ ਪਏ ਖਾਂਦੇ। ਹਰ ਬੰਦੇ ਆਖੇ ਜੈ ਵੀ ਬਣਾਈਏ ਸ਼ੈ ਕਮਾਲ ਦੀ ਬਣਾਈਏ, ਮਹੀਨਾ ਦੇ ਸਫ਼ਰ ਘੰਟਾ 'ਚ ਤਏ ਪਏ ਹੁੰਦੇ, ਹਫ਼ਤਾ ਦੇ ਸਫ਼ਰ ਮਿੰਟਾਂ 'ਚ ਤਏ ਪਏ ਥੀਂਦੇ। ਇਹੋ ਸਵਾਲ ਤਾਂ ਕੁਰਾਨ 'ਚ 14 ਦੇ ਖਾਲਕ ਨੇ ਆਪਣੀ ਮਖਲੂਕ 'ਤੇ ਕੀਤਾ ਹੈ, ਆਫਾ ਹਸਿਬਤੁਮ ਅੰਨਮਾ ਖਲਕਨਾਕੁਮ ਅਬਸਾ, ਏ ਆਦਮ ਦਾ ਬੇਟਾ ਇਤਨਾ ਦੱਸਾ ਤੂੰ ਇਨਸਾਨ ਹੋ ਕੇ ਕੋਈ ਸ਼ੈ ਫਜ਼ੂਲ ਨਹੀਂ ਬਣੇਦਾ, ਮੈਂ ਰਹਿਮਾਨ ਹੋ ਕੇ ਤੈਨੂੰ ਫਜ਼ੂਲ ਬਣਾਇਆ। ਆਪ ਹਸੀਬ ਤੂੰ ਚਲਦਿਆਂ ਫਿਰਦਿਆਂ ਟੁਰਦਿਆਂ ਆਏ ਫਰਜ਼ੰਦ ਆਦਮ, ਤੋ ਇਹੋ ਕੁਝ ਸੁਚੇਂਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ ਜੋ ਤੇਰੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਫਜ਼ੂਲ ਬਣਾਇਆ ਹੈ, ਅਬਸ ਬਣਾਇਆ ਹੈ। ਕਿਆ ਤੇਰੇ ਬਣਾਉਣ ਦਾ ਕੋਈ ਮਕਸਦ ਨਹੀਂ, ਕਿਆ ਤੇਰੇ ਭੇਜਣ ਦਾ ਕੋਈ ਮਕਸਦ ਨਹੀਂ, ਵਾ ਅੰਨਾ ਤੁਮ ਇਲਈ ਨਾ ਲਾ ਤੁਰਜਾਓ, ਤੂੰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸਮਝਦਾ ਕਿਉਂ ਹੈ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆ ਗਈਆਂ, ਬਸ ਮੈਂ ਪਿੰਜਰੇ 'ਚੋਂ ਨਿਕਲਾਂ ਜਾਂ ਪਿੰਛੀਆਂ ਪਰਿੰਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਫਰਾਰ ਕਰ ਛੋੜੇ, ਵੱਧ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਪਕੜ ਸਕਦਾ, ਨਾ ਬਗਨ ਨਾ ਗੁਮ ਇਲਈ ਨਾ ਲਾ ਤੁਰ ਜਾਓ। ਆਏ ਇਨਸਾਨ ਉਸ ਦਿਨ ਨੂੰ ਭੁੱਲ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਦਿਨ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ, ਖੁਦ ਚੱਲ ਕੇ ਨਹੀਂ, ਸੱਜਣਾਂ ਦੇ ਕੰਧਾਂ 'ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਕੇ, ਆਪਣਾ ਸੋਹਣਾ ਘਰ ਛੋੜ ਕੇ, ਆਪਣੀਆਂ ਖੂਬਸੂਰਤ ਖਾਬਗਾਹਾਂ ਤੇ ਮੰਜ਼ਲਾਂ ਸਵਾਰੀਆਂ, ਬੈਂਕ ਬੈਲੈਂਸ ਛੋੜ ਕੇ, ਸੋਹਣਾ ਲਿਬਾਸ ਉਤਾਰ ਕੇ, ਬੇਤਰਤੀਬ ਕਫਨ ਪਾ ਕੇ, ਵਾਹਨ ਨਕੁਮ ਇਲਈ ਨਾ ਲਾ ਤੁਰ ਜਾਓ, ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਤੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੁਬਾਰਾ ਹਾਜ਼ਰ ਪਿਆ ਥੀਂਦਾ ਹੋ ਸੀ। ਹਾਜ਼ਰੀ ਦਾ ਦਿਲ ਕਬਾਰੀ 'ਚ ਆਉਣ ਦਾ ਦਿਲ ਨਾ ਭੁਲਾ, ਗਫਲਤ ਦੀਆਂ ਵਾਦੀਆਂ 'ਚ ਆਪਣੇ ਆਪ ਕੋ ਨਾ ਸਮਾ, ਉਭਰਦੇ ਗੱਲ ਗਿਣ ਕੇ ਲਾਹਦੇ ਤੱਕ, ਪੈਸਾ ਪੈਸਾ, ਦੌਲਤ ਦੌਲਤ, ਡਬਲ ਏ ਤਾਂ ਟ੍ਰਿਪਲ, ਡੂਹੇ ਤਾਂ ਚਾਰ, ਚਾਰ ਏ ਤਾਂ ਅੱਠ, ਭਜਦਿਆਂ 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 ਨਾ ਆਜ਼ਾਨ ਦੇ ਵਕਤ ਦਾ ਪਤਾ ਏ, ਨਾ ਸਜਦੇ ਦੇ ਵਕਤ ਦਾ ਪਤਾ ਏ, ਨਾ ਝੂਠ ਦੇ ਸੂਦ ਦੀ ਪਹਿਚਾਣ ਏ। ਬਸ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਬੈਂਕ ਬੈਲੈਂਸ ਨੂੰ ਇੱਕ ਟਾਰਗੇਟ ਇਹੋ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਣ ਹੈ। ਕਾਇਨਾਤ ਦੀ ਬਦਤਰੀਨ ਤਿਜਾਰਤ ਇਹ ਹੈ, ਇਕੱਠਾ ਤੂੰ ਕਰੇ ਦਰਾਵੇਂ, ਖਾਂਦੇ ਗੈਰ ਪਏ ਹੋਵੇ,
حرام تے حلال توں تے میں ملا کے جمع کروں حساب میں پیا دے داں عیاشیاں بے پے کرے دین وارثاں دے وی ساہ نکلنا ہے ہر شے وڈی ج وجنی ہے اسد کل خانیاں طالب علم ہے سجان دے وچ سارے جنوبی پنجاب وچ کل خانیاں بڑیاں پور شکو ماشاءاللہ بڑیاں باروب ہوندیاں اسا کل خانیاں دی تقریرا کرندے ہیں بعد وچ پتہ لگدا ہے ہورا سادہ کہ کل خانی دے اُتے وی پچھوں داماد جنہاں کو سرے کے جماعت رہ آدن لڑدے تے بھڑدے بیٹھے ہوندن فرانٹ والیاں دکاناں میں گھمساں کوئی لگی بیٹھا ہوتا ہے کارنر والی میں گھمساں کوئی آدھے روڈ والا رقبہ میں گھمساں او بھائی انہاں پچھوں تیری وراثت تے بھڑنا ہے تیرے واجبات ادا کہیں نہیں کرنے سیاڑا بان دانا بان علی والا بھولا نہیں ہوگا علی والا بے وقوف نہیں ہوگا علی والا غافل نہیں ہوگا اپنا معاملہ اللہ دے نال آپ ٹھیک کر کے بن ورسا لالچ دے وچ ساری اپنی ساتھ آپ برادری ماشاء اللہ ہر جا دے اُتے سید الحمدللہ بڑے بڑے زمیندار ہیں اے دسو اے سید زمیندار کیوں ہیں تساں ڈیرا اسماعیل خان دے کو بخادیم الحمدللہ پورے ضلع دے وچ بڑے زمیندار سادات بکھر کپو بڑے زمیندار سادات لئیے کپو بڑے زمیندار لاجت شاہ دربار اور نال نور مربع قبرستان دے سید اللہ بخش شاہ نے دیتے اس وقت دا ضلع دار پتہ نہیں کتنے سو مربع دا مالک جھنگ والے پاسے ونجو بڑے زمیندار سادات ملتان والے پاسے خود اپنی نگری دا خود تجزیہ کرو میں آیا لئیے چوں تے کل میں آکا خواجہ صاحب جنہوں پٹواری کروں اتنا اونچ چیز میں کوئی اپنا ریوینیو ریکارڈ چ رقبہ دیکھنا چاہتا ہر کوئی اکسی تیرے ابو اجداد دی زمین لئیے اتنا نہ تے گھدیے نہ خریدیے اتنا تا کوئی عقل والی گل بھی نہیں بستا کتھاں دا زمین کتھاں میرا محترم سارے سادات آئے تا مدینے چو ہن آئے تا نجف کربلا چو ہن اتنا ہندوستان دے وڈے زمیندار تے ابو اجداد کلوں وراثت علی زمینہ اج نہیں جو میں ذاتی پیسہ تے خرید کیتی ہے پچھوں ابو اجداد کل زمینہ آنیاں پہ ہیں کدا سوچا ہن سید تہن مسافر سید تہن امت دے ستائے ہوئے سید تا اجڑ کے آئیں اتنا ہزارہ مربع دے مالک کیویں بڑھ گئے اے زمینہ الاٹ کہیں کی تھی احسان کہیں دے نور اللہ شوستری جس ویلے ہمایوں بادشاہ نو شکست ہوئی پناہ ون گدی مشہد ایران دے شہر اینی بیوی بہندی ہے حرم امام رضا سن دی آئی دعاواں سن دی آئی دعائے کمائل سن دی آئی مصائب حسین پکی مومنہ تھئی شوہر کو پکا مومن کی تس محب اہل بیت شہنشاہ ایران کو اپیل کی تو نے سارے نال فوجاں بھیج اسا من کے دوبارہ برے صغیر چ اپنی حکومت سنبھالنا چاہتے ہیں اس نے آقا ایک شرط دے ہوتے میں اپنی فورسز دے ساں پتہ نہیں تو سنتے بیٹھے بھی میں گل آن دا ریکارڈ بیٹھا کرے گا ممبر حسین تے بیٹھا کرے گا کیمرہ دے سامنے بیٹھا کرے گا تاریخ عقیدے نال تعلق نہیں رکھدی تاریخ ایک واضح حقیقت ہے جو تاریخ وچ ہے وہ لکھا پئے اس ایرانی شہنشاہ نے آتا کہ میں ایک شرط دے اتنے اپنی فوجاں لینا
تم وان غالباً مر ہٹے ہیں یا جیڑی قوم ہے جن نال ٹکراؤ کیا دقیقاً میں کوئی یاد نہیں ایک شرط دے اوپر اپنی فورسز دیندا کہ جتنی سادات ہجرت کر کے بڑے صغیر ہی چاندی پئی ہے حمدان چوں سبز وار چوں بخارا چوں کیونکہ سیداں دی ہجرت سٹیپ بائی سٹیپ تھیندی رہی ہے مدینہ چوں عراق عراق چوں ایران جڑے سبز وار سیاں دین ایران دا شہر ہے نا سبز وار جڑے اصل نقوی بخاری ہیں ایران دا شہر ہے نا بخارا جڑے حمدانی سیدن ایران دا شہر ہے نا حمدان گل سمجھ آتی پی یا کوئی چکوال والے پاس مشہدی سیدن مشہد ایران دا شہر ہے نا سٹیپ بائی سٹیپ سادات دی ہجرت مدینہ عراق ایران برے صغیر برادران جڑے روح دی آئی ہے سادات اتنی ماشاء اللہ جائیداد دار کیوں بنی ایرانی شہنشاہ نے آقا کہ میں فوجا دیسا اے لڑسن تیری حکومت تیرے تک پہنچے سن شرط ہے کہ چیف جسٹس جڑا قاضی رقصو او بھی ایران دا ہو سی اور جتنی اولاد رسول پہ آن دیے جتنے سرکاری رقبے اولاد زہرا دے نا کروے سے گل سمجھ آتی پی ہے کہ قاضی نور اللہ شستری ایران دا وسدا ہے قبر آگرہ چ آج بھی اس کے انٹرنیٹ تے جڑے مجلس مکے نا انٹرنیٹ تے قاضی نور اللہ شستری لکھسو آگرہ دے وچوں دی قبر مزار اون دے حالات زندگی سننے ہم گل سن دے پئے گھر لے بیٹھے نور اللہ شستری قاضی القضات جے اردو زبان دی پہلی مقتل دی کتاب مصائب والی کتاب مجالس المومنین لکھی ہے قاضی نور اللہ شستری اور شہید ہے قاضی شہید ہے اور تو سا جان دے وے کہ جنہ مولویاں فتوہ دیتا میں نے کہا اتنا وقت کوئی نہیں گل لمبی ہو ویسی موضوع رہے ویسی کہ یہ رافضی ہے لہٰذا جنہ اکبر بادشاہ یا ہمایوں دا بیٹا وہ آزاد خیال ہے وہ پچھلے بعد بھول گیا ہون دی شراب خوری دی وجہ تو قاضی نور اللہ شستری کمزور ہو گئے قاضی صاحب نو سزا پھانسی دیتی گئی اور اتھوں دے سارے مولویاں نے احتجاج کیتا بھائی اسا مسلماناں دے قبرستان وچ ایک دفن نہیں تھی بننے دے ترائے دی تک قاضی دی لاش دھوپ تے پئی رہی وفات ایک جڑی سیدہ نال آن کیتی ہے جڑے آ جا دے سادے کوئی دین دا مالک ایران ہے پہلے اپنے اُتے ایران دے احسان دا دیکھ تاریخ اس گل لکھی ویندی رہندی ہے تاکہ نسل پڑھیں اس گل لکھی ویندی رہندی ہے تاکہ آمر والی نسل نو پتہ لگے جو پیچھے ہویا کیا ہے خواب دے وچ جناب سیدہ طاہرہ آگرہ دے بہت بڑے تاجر کو آقا قاضی نور اللہ شستری سید نہیں غیر سید ہے قاضی نور اللہ شستری بلا پیا نہ ہے غیر سید سیدہ تے احسان اتنا کیتا ہے حسینیت اتنی پھیلائی ہے اور اتنی کربلا پھیلائی ہے سیدہ کو اتنا مضبوط کیتا ہے جنہ اندھی لاش اترائے نہیں دھوپ تے پائی رہی ہے عالم خوابی آگرہ دے بہت بڑے تاجر جناب سیدہ طاہرہ نے فرمایا کہ کو حیا نہیں آتا تیرے شہری کہ میں بدون کا بیٹا موجود ہے جی میں سلمان غیر سید ہے تے نبی آقا میری آل ہے میں قاضی نور اللہ کو بطول آقا ہے میرا بیٹ ہے اللہ اکبر کہتا احسان بھول مننا احسان فراموش علی دشیہ نہیں ہوتا
ਮੈਂ ਤਾਂ ਵਾਰ ਵਾਰ ਆਖਦਾ ਪਿਆ ਮਜਲਿਸ ਮੁੜ ਕੇ ਨੌਜਵਾਨ ਇੰਟਰਨੈਟ ਤੇ ਕਾਜ਼ੀ ਨੂਰੁੱਲਾ ਸ਼ੁਸਤ ਰਿਸਰਚ ਕਰ ਪੂਰੀ ਤਾਕੀਦ ਉਹਦਾ ਆਮਣਾ ਸੈਯਦ ਫਤਿਹਉੱਲਾ ਸ਼ਾਹ ਸ਼ਿਰਾਜ਼ੀ ਜੈ ਪਹਿਲੀ ਬਰੇ ਸਵੀਰ ਚ ਗੰਨ ਬਾਰਾਂ ਬੋਰ ਬੰਦੂਕ ਸੈਯਦ ਫਤਿਹਉੱਲਾ ਸ਼ਿਰਾਜ਼ੀ ਨੇ ਬੜੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕਾਫਲਾ ਦੌਰੇ ਬਹਾਵਲਪੁਰੀ ਚੋਂ ਗੁਜ਼ਰ ਕੇ ਹੀ ਗਿਆ ਹਾ ਤਾਰੀਖ ਦਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੁਤਾਲਾ ਕਰੋ ਖਾਬ ਵਿੱਚ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਅਲੀ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਸਿੰਧ ਦੀ ਇੱਕ ਰਿਆਸਤ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਉਹ ਇੱਕ ਹਵਾਲਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਅਗਰ ਇਹ ਕਿਤਾਬ ਵਿੱਚੋਂ ਇਹ ਹਵਾਲਾ ਮਿਲ ਗਿਆ ਮੈਂ ਖੁਦ ਵੀ ਅਲੀ ਉਲ ਵਲੀ ਉਲਾ ਪੜ੍ਹਸਾਂ ਅਤੇ ਪੂਰੀ ਰੈਯਤ ਵੀ ਅਲੀ ਉਲ ਵਲੀ ਉਲਾ ਪੜ੍ਹੇ ਸਾਂ ਜਿਹੜਾ ਕਾਜ਼ੀ ਨੂਰ ਉਲਾ ਸ਼ੋਸਤਰੀ ਦਾ ਕਾਫਲਾ ਆਉਂਦਾ ਪਿਆ ਖਾਬ ਵਿੱਚ ਅਲੀ ਨੇ ਆਖਾ ਫੁਲਾਣੇ ਕਿਤਾਬ ਘਰ ਵਿੱਚੋਂ ਉਹ ਕਿਤਾਬ ਪਈ ਏ ਚਈ ਵਜੇ ਫਲਾਣੇ ਬਾਦਸ਼ਾਹ ਕੋ ਨਹੀਂ ਵੇ ਚਾ ਕਿਉਂ ਉਹ ਤੇ ਉਹਦੀ ਰੈਯਤ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਪਈ ਕਰੇ ਕਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਤਾਂ ਮੈਂ ਬੜੇ ਸਗੀਰ ਦੇ ਉੱਤੇ ਪੂਰੀ ਡਿਸਕਸ਼ਨ ਕਰੇ ਸਾਂ ਔਰ ਪੂਰਾ ਤਬਸਰਾ ਕਰੇ ਸਾਂ ਔਰ ਕਿਤਾਬਾਂ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਹਕਾਇਕ ਨਾਲ ਕਿਸੇ ਕਹਾਣੀਆਂ ਨਾਲ ਨਹੀਂ ਹਵਾਲਾ ਨਾਲ ਮੇਰਾ ਮੋਹਤਰਮ ਅਭੀ ਤੱਕ ਹਵਾਲਾ ਤਾਂ ਨਹੀਂ ਯਾ ਆਯੂ ਹਲ ਇਨਸਾਨ ਵਾ ਹੁਰਰਕਾ ਬੇ ਰੱਬ ਕਲ ਕਰੀਮ ਤੱਕ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਕਰੀਮ ਰੱਬ ਕਨ ਗਾਫਿਲ ਕਰ ਛੋੜੇ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਤੈਦੀ ਨਾ ਸਾਹ ਤੈਦਾ ਨਾ ਔਲਾਦ ਤੈਰੀ ਜਿਹੜਾ ਮੌਤ ਦਾ ਐਲਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਕਿਹੜੀ ਆਇਤ ਤੁਸਾਂ ਅਸਾਂ ਤਿਲਾਵਤ ਕਰਦੇ ਹਾਂ ਫਿਲਾਣਾ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰ ਗਏ ਅਸਾਂ ਪੇਸ਼ੇ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਇੰਨਾ ਲਿਲਾ ਕਿਆ ਮਤਲਬ ਹੈ ਇੰਨਾ ਲਿਲਾ ਨੌਜਵਾਨ ਹੋਈ ਦਾ ਤਰਜਮਾ ਆਉਂਦਾ ਨੇ ਮੈਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤਬੀਕ ਤਰਜਮਾ ਦੱਸਾਂ ਇੰਨਾ ਲਿਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਮ ਤੇ ਲਾਮ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਲਿਲਾ ਅਰਬੀ ਕਾਨੂੰਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਗ੍ਰੈਮੈਟੀਕਲ ਰੂਲਸ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਇੱਕ ਲਾਮੇ ਮਿਲਕੀਅਤ ਹੁੰਦੇ ਜਿਵੇਂ ਰਕਬੇ ਦੀਆਂ ਦੋ ਕਿਸਮਾਂ ਹੁੰਦੀਆਂ ਇੱਕ ਰਕਬਾ ਆਬਾਦੀ ਹੁੰਦਾ ਹੈ ਦੇਹ ਆਬਾਦੀ ਔਰ ਦੂਸਰਾ ਇੰਤਕਾਲ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਰੈਵੀਨਿਊ ਰਿਕਾਰਡਿੰਗ ਮਿਲਕੀਅਤ ਦੀ ਰਕਬਾ ਇੱਕ ਹੁੰਦਾ ਹੈ ਆਬਾਦੀ ਦੇਹ ਦਿਹਾਤੀ ਰਕਬਾ ਜਿਹਦਾ ਫਕਤ ਇਸਕਾਮ ਹੁੰਦਾ ਇੰਤਕਾਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਇਲਾਮੇ ਮਿਲਕੀਅਤ ਇਹ ਕਬਜ਼ੇ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ ਇੰਤਕਾਲ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਇਨਾ ਲਿਲਾਹ ਫਕਤ ਜਿਹਦਾ ਐਲਾਨ ਪਿਆ ਥੀਂਦਾ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰ ਗਏ ਇਹਦਾ ਵਜੂਦ ਅੱਲਾ ਦੀ ਮਲਕੀਅਤ ਨਹੀਂ ਇਨਾ ਲਿਲਾਹ ਜਿਵੇਂ ਉਹਦਾ ਵਜੂਦ ਅੱਲਾ ਦੀ ਮਲਕੀਅਤ ਪਿਆ ਹੀ ਨਹੀਂ ਮੈਦਾ ਵਜੂਦ ਹੀ ਅੱਲਾ ਦੀ ਮਲਕੀਅਤ ਹੈ ਵਹਿਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜਿਊਨ ਅੱਜ ਇਹ ਵਾਇਦਾ ਪਏ ਕੱਲ ਮੈਂ ਵੰਡਣ ਜਦੋਂ ਹੀ ਕਹਿੰਦੀ ਮੌਤ ਦਾ ਐਲਾਨ ਸੁਣ ਆਪਣੇ ਵਜੂਦ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਹਕੂਮਤ ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਇਹ ਅੱਖਾਂ ਤੇਰੀਆਂ ਨਹੀਂ ਮਾਲਿਕ ਖੁਦਾ ਹੈ ਤੈਨੂੰ ਸਭ ਨੂੰ 60-70 ਸਾਲ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਅਮੀਨ ਬਣਾਇਆ ਹੈ ਅਮੀਨ ਅੱਖਾਂ ਮੈਦੀਆਂ ਦੇਖ ਤੂੰ 70-80 ਸਾਲ ਵਾਸਤੇ ਅਮੀਨ ਬਣੇਵੀ ਮਾਲਿਕ ਮਾਇਆ ਅਮਾਨਤ ਤੈਨੂੰ ਦਿੱਤੀ ਹੈ ਖਿਆਲ ਕਰੇ ਮੇਰੀ ਅਮਾਨਤ ਵਿੱਚ ਖਿਆਨਤ ਨਾ ਕਰੇ ਇਹ ਕੰਨ ਮੈਡਨ ਤੈਨੂੰ ਮਲਕੀਅਤ ਨਹੀਂ ਅਮਾਨਤ ਹਰ ਸ਼ੈ ਨਾ ਸੁਣੇ ਉਹ ਕੁਝ ਸੁਣੇ ਜੋ ਮੈਂ ਅੱਲਾ ਸੁਣਨਾ ਪਸੰਦ ਕਰੇਗਾ ਮੇਰੀ ਅਮਾਨਤ ਵਿੱਚ ਖਿਆਨਤ ਨਾ ਕਰੇ ਇਹ ਹੱਥ ਤੇਰੇ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੈਂ ਮਾਲਿਕ ਤੈਨੂੰ ਤਾਂ ਅਮੀਨ ਬਣਿਆ 60-70 ਸਾਲ ਇਹ ਇਸਤੇਮਾਲ ਕਰ ਗਿਣ ਤੈਨੂੰ ਕਹਿਆ ਕਿ ਵਜੂਦ ਤੇਰੇ ਇਨਾ ਲਿਲਾਹ ਵਜੂਦ ਅੱਲਾਹ ਦੇ ਬਰੋਜ਼ ਮਾਸ਼ਰ ਸੂਰਤ ਯਾਸੀਨ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਖੁਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੁਕਰ ਸੀ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਇਹ ਜਿਹੜੀ ਗੁਨਾਹਾਂ ਵਾਲੀ ਇਹ ਫਹਿਰਿਸਤ ਪੂਰੀ ਫਰਿਸ਼ਤੇ ਗਿਣ ਇਹਨਾਂ ਗਲਤ ਲਿਖੇ ਮੈਂ ਤਾਂ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕੀਤੇ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਅਸੀਂ ਉਹ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਚਲਾਓ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਵੀਡੀਓ ਜਿਹੜੇ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਚੱਲ ਹੁਣ ਤਾਂ ਤੂੰ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ ਜਿਹੜੇ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਚੱਲ ਰਹੇ ਸੀ ਨੌਜਵਾਨ ਅਸੀਂ ਮੇਰਾ ਅੱਲਾ ਇਹ ਗਲਤ ਰਿਕਾਰਡ ਹੈਗੇ
ਤੇ ਮੈਂ ਨਾ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਅਸੀਂ ਉਹ ਜ਼ਮੀਨ ਦੇ ਟੁਕੜੇ ਤੋਂ ਘਿੰਨਾ ਉਹ ਟੁਕੜਾ ਗਵਾਹੀ ਦੇਵੇ ਜੋ ਕੇ ਕਰੇਂਦਾ ਰਹੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਅੱਲਾਹ ਤੇ ਜ਼ਮੀਨ ਝੂਠੀ ਹੈ ਇਨਸਾਨ ਮੁਕਰਸੀ ਕਿਉਂ ਸਾਹਮਣੇ ਭਾਅ ਦੇ ਸ਼ੋਲੇ ਸਾਹਮਣੇ ਸੁਲਗਦੀ ਹੋਈ ਜਹੰਨਮ ਫਰਿਸ਼ਤਾ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਜ਼ਿਆਦਤੀ ਕੀਤੀ ਹੈ ਇਹ ਜ਼ਮੀਨ ਗਲਤ ਤਿਆਦੀ ਹੈ ਮੈਂ ਨਾ ਮੀਨ ਉਸ ਵੇਲੇ ਆਵਾਜ਼ ਹੈ ਕੁਦਰਤ ਅਸੀਂ ਅਲ ਯੌਮ ਨਖਤਮੁ ਅਲਾ ਅਫਾਹਿਹਿਮ ਵਤਕਲਮੁਨ ਅਈਦੀਹਿਮ ਵਤਸ਼ਹਦੁ ਅਰਜੁਲਹੁਮ ਉਸ ਵੇਲੇ ਮੈਂ ਅੱਲਾ ਤੇਰੇ ਮੂੰਹ ਕੋ ਤਾਲਾ ਨਾ ਛੁੜੇ ਸਾਂ ਤੇਰੇ ਹੱਥ ਤੇਰੇ ਖਿਲਾਫ ਗਵਾਹੀ ਪੈ ਦੇਂਦੇ ਹੋ ਸੈਂ ਕੁਰਾਨ ਹੈ ਕੁਰਾਨ ਹੱਥ ਤੇਰੇ ਤੇਰੇ ਖਿਲਾਫ ਪੈਰ ਤੇਰੇ ਤੇਰੇ ਖਿਲਾਫ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਵਜੂਦ ਤੇਰੇ ਖਿਲਾਫ ਗਵਾਹੀ ਪਿਆ ਦੇਂਦਾ ਹੋ ਸੀ ਵੱਤ ਪਤਾ ਲੱਗ ਰਹੇ ਸੀ ਇਹ ਵਜੂਦ ਦਾ ਮਾਲਿਕ ਤੂੰ ਹੈ ਜਾਂ ਮੈਂ ਅੱਲਾਹ ਹਾਂ ਅਗਰ ਹੱਥ ਮੈਦਾ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਮੈਨੇ ਖਿਲਾਫ ਤਾਂ ਗਵਾਹੀ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ ਨਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੱਥਾਂ ਦਾ ਮਾਲਿਕ ਕੋਈ ਹੋਰ ਹੈ ਕਦਾਂ ਰਿਜ਼ਕ ਰੋਜ਼ੀ ਦੇ ਬਾਹਰ ਖਾਲਿਕ ਨੇ ਛੋੜ ਕਦਾਂ ਰੋਜ਼ੀ ਦੇ ਲਾਲਚੀ ਹੁਕਮ ਖੁਦਾ ਕੋ ਕਾਂਢ ਨਾ ਕਰ ਕਦਾਂ ਮੁਨਾਫੇ ਦੇ ਲਾਲਚੀ ਅੱਲਾ ਦੇ ਕਾਨੂੰਨ ਕੋ ਚੈਲੇਂਜ ਨਾ ਕਰ ਕਦਾਂ ਪੇਟ ਭਰਨ ਦੀ ਖਾਤਰ ਆਯਾਤ ਕੁਰਾਨ ਕੋ ਪਾਮਾਲ ਨਾ ਕੀਤਾ ਕਰ حضرت موسی وندے پین فرعون دے دربار وچ سجے دے وندے لو اپنے اپ کو رب سمجھ وندے اتنا سرکش میں کوئی وصیت نہیں لکھی ہو سکدا ہے فرعون دے دربار وچ مارا ونجا کوئی وصیت نامہ لکھ کے دیاں وا سجے دے وندے آواز قدرت اے موسی اے جڑا ہاتھ وچ آسا ہی نہیں اے سامنے پتھر پئی مار حضرت موسیٰ نے آسا مورا آہ ترٹی دوسری برآمد ہوئی فرمایا بلاما دوسری تاہ ترٹی تیسری برآمد ہوئی آواز قدرت ہے میرا کلیم بلاما جدا تیسری دفعہ حضرت موسیٰ نے آسا مارا تیسری تاہ ترٹی چھوٹا جیاں کیڑا برآمد ہویا آواز قدرت ہے ذرا جھوکتے سن اے آہدا کیا بیٹھا ہے نوجوانو حضرت موسیٰ جھکیں چھوٹا جڑا کیڑا چھوٹی جڑی زبان چھوٹا جڑا دہن چھوٹا جڑا جبڑا اپنے رب دی تسبیح او کیڑا پتھر دی ترے تاواں چ انہاں لفظاں نال کریندا بیٹھے کیا سبحان من جرانی جارف و مقانی جسکرونی بلا انسانی کیڑی با برکت او ذات جڑی پتھراں دی ترے تاواں چ اپنی مخلوق کو جان دی ہے جس کو رونی بلاؤ انسانی کوئیو جیاں نی نہیں آیا میری روزی میرے تک پہنچانی چ دیر تھی گئی میری روزی پر وقت میرے تک پہنچ میرا کلیم جڑا تیرا رب اس کیڑے کو نہیں بھلدا جڑا راہ خدا تے ٹر پوے میں ہوں کو کیویں بھول سکدا واجی سر کش دیا تج اگ پاپ کے دس رب تو نے رب کا انعام تبھی تو گھبرا دے تری فون کو تھوڑا حولا تارے ساتھ ہی دینا تبھی تو گھبرا دے تری پیا مانگ جا جب پہنچے جنگل تے موسی فرعون دے دربار میں کو رات تو پتہ لگ گیا کہ تھوڑے تا حوصلے بڑے بلند جو 2 گھنٹے بجے اسی سن گئے میں کو پتہ ہوندا تو میں کیوں گھنٹے گھنٹے تے وقفہ کرے نہ بندہ تو سیانا لگتا ہے لیکن اتنا دلیلہ ذرا الٹ کی حضرت موسیٰ نے فرمایا کی میں وہ کہتا ہے نہیں ڈٹھا اتنے سارے خزانے میرے کرنے چابیاں میرے کرنے ہزارہ پکاوان آ گئے لکھاں میرے دسترخوان میں کھاوان آ گئے
ਤੇ ਵੱਤ ਵੀ ਤੂੰ ਅੱਧ ਹੈ ਜੋ ਰੱਬ ਕੋਈ ਵੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੇ ਮਸ਼ਰਕ ਤੇ ਮਗਰਬ ਵਾਲਾ ਕੋ ਕੌਣ ਬੁਲਾਏਗਾ, ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਜੋ ਖਾਣ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਮੈਂ ਤਾਂ ਕਹਿ ਨਹੀਂ ਹਟਦਾ, ਕਿਉਂਕਿ ਮੂਸਾ ਸਾਰੇ ਖਜ਼ਾਨੇ ਮੇਰੇ ਕੋਲ, ਕਣਕ ਦੀਆਂ ਬੋਰੀਆਂ ਦੇਖ, ਖਜ਼ਾਨੇ ਦੇਖ, ਚਾਬੀਆਂ ਦੇਖ, ਊਠ ਲਦੀਦੇ ਮੈਂ ਹਾਂ ਖਜ਼ਾਨਾ ਦਾ ਮਾਲਿਕ, ਖਜ਼ਾਨਾ ਦੀਆਂ ਚਾਬੀਆਂ ਮੇਰੇ ਕੋਲ, ਸਾਰੇ ਖਜ਼ਾਨੇ ਮਿਸਰ ਚੋਂ ਹਰ ਪਾਸੇ ਫੈਲਦੇ ਮੈਂ ਹਾਂ ਖਜ਼ਾਨਾ ਦਾ ਮਾਲਿਕ। ਜਿਹੜਾ ਬਾਰ ਬਾਰ ਆਕੇ ਸੁਣਾ ਮੈਂ ਹਾਂ ਖਜ਼ਾਨਾ ਦਾ ਮਾਲਿਕ, ਵਹੀ ਦੀ ਡੋਰ ਹੱਲੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਕੁਦਰਤ ਹੈ ਮੂਸਾ ਇਹ ਜੋ ਆਦੇ ਮੈਂ ਹਾਂ ਖਜ਼ਾਨਾ ਦਾ ਮਾਲਿਕ, ਇੱਕ ਆਪ ਮੈਂ ਦਾ ਰੱਬ ਵੀ ਆ ਕੁਛ ਦੇ ਕਮਾ ਰੱਬੋ ਆਪਾ ਇੱਕ ਮੁਲ ਅਫਲੀਨ, ਜੇ ਖਜ਼ਾਨਾ ਦੀਆਂ ਚਾਬੀਆਂ ਤੇਰੇ ਕੋਲ ਹਨ ਤੂੰ ਦੱਸ ਫਿਰ ਆਉਣ, ਜਿਹੜਾ ਤੂੰ ਪਿਉ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਹੋ ਤਾਂ ਆਵੇਂ ਤੇਰੇ ਪਿਉ ਕੋ ਰੋਜ਼ੀ ਕੌਣ ਦੇਗਾ। ਜੇ ਚਾਬੀਆਂ ਤੂੰ ਰੱਖਦਾ ਹਾਂ ਮੈਂ ਤੇਰਾ ਪਿਉ ਮਾਂ ਰੋਜ਼ੀ ਕਿੱਥੋਂ ਖਾਂਦਾ ਹਾਂ। ਰੱਬ ਉਹੋ ਹੈ ਜਿਹੜਾ ਫਿਰ ਆਉਂਦਾ ਪਿਉ ਮਾਂ ਨੂੰ ਰੋਜ਼ੀ ਦਿੰਦਾ ਰਹੇ, ਕਦੋਂ ਰੋਜ਼ੀ ਤੇ ਰੋਟੀ ਦੇ ਪਾਵਨ ਖਾਲਕ ਦੇ ਕਾਨੂੰਨ ਨੂੰ ਨਾ ਤਰੋੜੇ। ਇਹ ਸ਼ਿਕਮ ਦੀ ਜਹੰਨਮ ਵਾਲੀ ਅੱਗੇ ਨਹੀਂ ਬੁਝਦੀ ਰਹਿੰਦੀ। ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਦੁਨੀਆਂ ਦਾ ਭੁੱਖਾ ਕਬਰ ਦੀ ਮਿੱਟੀ ਦਾ ਪੇਟ ਭਰ ਸਕਦੀ। ਜਿਹਦੀਆਂ ਦੋ ਫੈਕਟਰੀਆਂ ਨੇ ਉਹਦੇ ਚਾਰ ਉਹ ਹਨ, ਜਿਹਦੀਆਂ ਚਾਰ ਮਿਲਾਂ ਨੇ ਉਹਦੇ ਅੱਠ ਉਹ ਹਨ। ਇੱਥੇ ਨਹੀਂ ਪਏ ਮਿਲਾਂ ਤੋਂ ਮਿਲਾਂ ਵੱਧਦੀਆਂ ਗਈਆਂ, ਵੱਧਣ ਦੀ ਰੋਟੀ ਨਸੀਬ ਵੀ ਨਹੀਂ ਸੀ। ਕਿਤਨਾ ਮੁਤਮਈਨ ਨੇ ਗਰੀਬ ਜਿਹਦਾ ਹਿਸਾਬ ਹੀ ਥੋੜ੍ਹਾ ਹੋਣ। ਜੇ ਲਈ ਨੇਕ ਬੰਦੇ ਹਾਜੀਏ ਨੇ ਅਲਹਾਜੇ, ਲੇਕਿਨ ਦੁਨੀਆ ਢੇਰ ਰੱਖਦੇ ਤੂੰ ਹੈ ਮੋਮਿਨ ਤੂੰ ਹੈ ਅਲੀ ਵਾਲੇ ਤੂੰ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰ, ਇੱਕ ਗਰੀਬ ਹੈ ਤੇ ਇੱਕ ਦੁਨੀਆ ਦਾਰ ਹੈ। ਮੈਂ ਖੁਦ ਰਿਵਾਇਤੀ ਚ ਪੜ੍ਹੇ ਗਰੀਬ ਅਮੀਰ ਕਨੋ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਪਹਿਲੇ ਜੰਨਤ ਚ ਦਾਖਲ ਹੋ ਸਿਆ। ਔਰ ਬਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਯਾ ਹਿੱਕਾ ਹਸਰਤ ਦੁਨੀਆਦਾਰ ਕਰਕੇ ਆਖੀ ਕਾਸ਼ ਵੈਡਾ ਅੱਲਾ ਮੈਂ ਕੋ ਦੁਨੀਆ ਤੇ ਇਤਨਾ ਰਿਜ਼ਕ ਨਾ ਦੇ ਮੈਂ ਹਾਂ ਜੋ ਮੈਂ ਕੋ ਇਤਨਾ ਹਿਸਾਬ ਦੇਵਣਾ ਪੈ ਗਏ। ਮੇਰਾ ਮੁਹਤਰਮ ਆਪਣਾ ਆਡਿਟ ਕਰ, ਆਪਣਾ ਹਿਸਾਬ ਆਪ ਕਰ। ਮੈਂ ਨਹੀਂ ਆਦਾ ਰਜ਼ਾ ਦਾ ਬਾਬਾ ਤੇਰਾ ਸਤਵਾ ਇਮਾਮ ਪਿਆ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਹਰ ਰਾਤ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਰਾਤੀ ਸਮਝੇ ਲੈ ਆਪਣਾ ਹਿਸਾਬ ਕਰ, ਆਪਣਾ ਆਡਿਟ ਕਰ, ਜਮਾ ਤਫਰੀਕ ਮਾਰ ਅਜੂ ਭਰਦੇ ਕਰ ਗਿਣ ਕੇ ਲਾਂਦੇ ਤੱਕ ਕਮਾਇਆ ਕਿਤਨਾ, ਉਹਦੇ ਚ ਮੈਦਾ ਹੱਕ ਕਿਤਨਾ ਹੈ, ਔਲਾਦ ਦੇ ਬਤੂਲ ਦਾ ਹੱਕ ਕਿਤਨਾ ਹੈ, ਫੁਕਰਾ ਗਰੀਬ ਮਸਾਕੀਨ ਯਤੀਮਾਂ ਦਾ ਹੱਕ ਕਿਤਨਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਹਿੱਸੇ ਆਪ ਬਣਾ ਕੇ ਸਮਝੇ, ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਹਿਸਾਬ ਤੂੰ ਕਰ ਪਿਆ ਸੇ, ਬਰੋਜ਼ੇ ਮਾਸ਼ਰ ਹਿਸਾਬ ਵਾਸਤੇ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਖੜਨਾ ਨਾ ਪੋਸੀਆ। ਫਿਰ ਸਾਰਾ ਤਬਕਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬਿਜ਼ਨਸਮੈਨ ਬੈਠੇ ਭਾਈ ਜਿਹੜੇ ਸਟੇਟਮੈਂਟ ਬਣਾਈ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਡੇਲੀ ਬੇਸਿਸ ਤੇ, ਵੀਕਲੀ ਬੇਸਿਸ ਤੇ, ਮੰਥਲੀ ਬੇਸਿਸ ਤੇ, ਪਰ ਇਹਨਾਂ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦਾ ਆਡਿਟ ਟੀਮ ਆਉਂਦੀ ਹੈ ਬੈਂਕ ਵਿੱਚ ਅਸਰ ਆਉਂਦੇ ਅਸੇ ਜਿਹੜਾ ਆਡਿਟ ਵਾਲੀ ਟੀਮ ਆਉਂਦੀ ਹੈ ਤਾਂ ਸਾਰਾ ਕੰਮ ਅਗਰ ਜੁੜਾ ਬਣਿਆ ਪਿਆ ਹੋਵੇ ਆ ਤਾਂ ਦੇਰ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। ਆਡਿਟ ਸੌਖਾ ਥੀ ਲੈਂਦਾ, ਹਿਸਾਬ ਸੌਖਾ, ਜੇ ਸਾਰਾ ਹਿਸਾਬ ਗੱਡ ਵੱਡ ਹੋਵੇ ਆ ਆਡਿਟ ਹਿਸਾਬ ਵਿੱਚ ਦੇਰ ਲੱਗਦੀ ਹੈ। ਇਹੋ ਕੁਝ ਤਾਂ ਬਰੋਜ਼ ਮਾਸ਼ਰ ਹੋਣਾ ਜੇ ਸਿਆਣਾ ਹੈ ਨਾ ਆਪਣਾ ਆਡਿਟ ਆਪ ਕਰ, ਬਰੋਜ਼ ਮਾਸ਼ਰ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਹਿਸਾਬ ਜਿਹੜੇ ਮੈਂ ਪੁੱਛਾਂ। ਸਾਡੇ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਦਾ ਇੱਕ ਸਹੀ ਉਹ ਡੀਜੀ ਖਾਨ ਕੋਟ ਦਾ ਡਿਪਟੀ ਸੈਕਟਰੀ ਹਾਦਸੇ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਸੀ ਗਏ, ਉਹਦੇ ਜਿਹੜਾ ਦਫ਼ਤਰੀ ਚਾਹੀਏ ਉਹਨਾਂ ਦੀ ਔਲਾਦ ਡੀਜੀ ਖਾਨ ਕੋਟ ਵਿੱਚ ਤਰੇ ਕਾਪੀਆਂ ਨਿਕਲੀਆਂ, ਤਰੇ ਕਾਪੀਆਂ ਹਿਸਾਬ ਵਾਲੀਆਂ, ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਮਦ ਔਰ ਖਰਚ ਦਾ ਹਿਸਾਬ ਹੈ। ਇੱਕ ਪੁੱਤਾਂ ਹਿਸਾਬ ਹੈ ਜਿਹੜਾ ਸੱਜਣਾ ਕੋ ਕਰਜ਼ ਦੇਂਦਾ ਰਹੇ ਤੇ ਗਿਣਦਾ ਰਹੇ, ਦੂਸਰਾ ਕੁੱਲ ਆਪਣੀ ਆਮਦ ਦਾ ਖਰਚ ਤੇ ਹਿਸਾਬ ਹੈ, ਤੀਸਰਾ ਸਾਦਾਤ ਵਾਲਾ ਖੁਮਸ ਦਾ ਹਿਸਾਬ ਹੈ। ਆਪਣੀ ਵਫਾਤ ਤੋਂ ਇੱਕ ਹਫ਼ਤਾ ਪਹਿਲੇ ਦਫ਼ਤਰ ਚੋਂ ਨਿਕਲੇ, ਇੱਕ ਹਫ਼ਤਾ ਪਹਿਲੇ ਤੱਕ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਮਦਨੀ ਖਰਚ ਖੁਮਸ ਸਾਰਾ ਹਿਸਾਬ ਸਾਹਮਣੇ ਲਿਖਾ ਪਿਆ। ਬਰੋਜ਼ ਮਾਸ਼ਰ ਫਰਿਸ਼ਤੇ ਇਹ ਤਰੇ ਕਾਪੀਆਂ ਖੁਦਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਆਖ ਸੰਦੇ ਦਾ ਅੱਲਾ ਨਾ ਇਹ ਮਖਲੂਕ ਦਾ ਮਕਰੂਜ਼ ਹੈ ਨਾ ਸਾਦਾਤ ਦਾ ਮਕਰੂਜ਼ ਹੈ।
नहीं साहब, सौखा कर आडिट थी मैं जब मैं आ था तभी तो घबराता नहीं गया। देर से निकलते जरे आपकी खिलकत को भूल गए, अपनी तखलीक को भूल गए, तो समझते हैं जैसे शायद तू नाजुक थी मखलूक है। उन्होंने करते नीचे ऐसा फरूह ना सरिया आ गए जमीन पे, इतना अकल के टुटते थे इंसान को कीड़ी मकोड़ा समझे थे। अल्लाह ने इन्हें को कुरान ने अपनी औकात याद दी भाई है सुना तो इंसान है मिन सुलालत मिन तीन आय फजल दे आदम तेरे रब ने ते कला और नफ ब्लड जो पैदा की थे जमे हुए खून जो पैदा की थे एक कतरे जो पैदा की थे इस कतरे की तारीफ ने जो ब्लड अमीर मोमिनीन अली पर फरमाया कौन बिल हम से नुतफा शकून नु कदम जीफा आदम का बेटा अपनी पैदाइश रे अपनी इंतहा भी रे पैदा एक नजस कतरे तो जड़ा दुनिया को तुर से होता जड़ा हाथ लावे हुसन वाजिब तेरी इब्तदाई कमजोर है इंतहाई कमजोर है गर्दन हकड़ा के तुमदा क्यों है मैं बला आदा चलो शुक्र है कि मौलवियां कोई आंखें चा बला पा चलो साडा दिल करे कि मैं हौसला कर बुलंद ही जाए अमीरुल मोमिनीन दा फरमान है कौन नबी हम से नुतफा यकूलो कदम जीफा आए आदम दा बेटा तेरी इब्तदा इतनी कमजोर तेरी इंतहा इतनी कमजोर सबका बेटा हाथ लावे हुस्ने मैयत वाजिब जना इब्तदा ते इंतहा एडी कमजोर रजक दे अली को समझ नहीं आंदी वत बाह मार के टुरदा क्यों वदा कुछ अरसे बाद तेरे रब ने उस लोथड़े के अंदर हड्डियां का जाल बिछाना शुरू कर छोड़ा हड्डियां दे स्ट्रक्चर दे उते तेरे रब ने गोश्त चढ़ाना शुरू कर छोड़ा सुम्मा अनशाना हो खल्कन आखर फिर मैं अल्लाह ने तेरे आज़ाओ जवाहरे बनाए तेरा दिल बनाया तेरे जिगर बनाया तेरे गुर्दे बनाए तेरा माथा बनाया तेरी पेशानी बनाई तेरी चूड़ी बनाई तेरी ज़बान को चटन वास्ते 4000 सुराख अदा करके तेनु कुव्वत ज़ाएगा अदा कीती ताकि मेरे बंदे नु पता लग वजे हाफ असल फुरात व हाफ मिनहु उजाज मेरे रब ने कड़वियां चीज़ा केड़िया बनाई ते मीठियां चीज़ा खराब हो पानी कड़वा लगता है जैसे खाते से भी खाने तक क्यों पानी कौड़ा तो नहीं होता असल तो मुंह का जायका कड़वा मिठी शायद है वह कड़वी लगती है ये जो बंदे आते हैं ना ये बोल भी बड़े सख्त फरमान पड़ रहे हैं ये फरमान सख्त नहीं होता
تقریر کوڑی نہیں ہوتی، فرمان کوڑا نہیں ہوتا، چونکہ چوڑا کا فرمان کڑوا ہو نہیں سکتا. مسئلہ اے ہے کہ ایندے ایمان دے اوپر لگی ہوئی ہے زنگ، او جیویں بخار والے کڑوے منہ کو میٹھا پانی کڑوا لگدا ہے، ایندا ایمان مردا ہے، اس گلو فرمان کوڑا لگدا ہے. اگلے جملے چاہے ہر بندہ اوہ صورت گھن کے آدھے جیڑی صورت خدا آپ عطا کرے دے، ایکو حسین دا نام ہے کہ انت قد خلقت کما تشا، لگتا ہی میں جو خدا حبیب کل پوچھ دا رہے نسا تے کو کیجی شکل عطا فرما. سیاہ نقطہ بن دے جڑا توبہ نہیں کرے دا نقطہ پھیلتا رہندا رہندا ہے، بیا گناہ کیندے بیا نقطہ او سیاہی پھیلدی رہندی رہندی ہے، جڑا سیاہی پھیلے دل کالا ہو جائے، جڑا دل کالا ہوے فرمان اثر نہیں کرے دا. لہذا تقریر کڑوی نہیں، پہلے دل کو صاف کر. میں رات ایک مثال دینا چاہتا ہوں کہ میرے ذہن چوں نکل گئی ہے کہ جیویں نجس برتن وچ کوئی دودھ نہیں پیندا، جیویں نجس راہ وچ کوئی قرآن نہیں رکھدا، سیانا قاری نجس راہ وچ قرآن نہیں رکھدا، سیانا بندہ نجس برتن وچ دودھ نہیں پیندا، تے ائی نہیں نجس دل وچ اللہ علی نہیں رکھدا. رکھ
قربانیاں زندگی دراز ہو میں تو سب زندہ و سلامت رہو. علی علی نعمت ہر کے کو نصیب نہیں ہوگی بلکہ اہل سنت نے ایک روایت نقل کی جناب انس بن مالک راوی ہیں کہ سلطان الانبیاء نے فرمایا امتحنوا اولادکم بحبہ اپنی اولاداں دا امتحان کیتا کرو میرے بھرا علی دی محبت دے نام. صحابہ عرض کی تھی یا رسول اللہ کیسا امتحان ہے کیسا ایگزامینیشن ہال ہے سنٹر ہے کیڑے سوال کیڑے سوال کروں اولاد جواب دے ون تا پتہ لگے جو علی دی محبت نال اسا امتحان پہ کھندے ہیں. نبی نے فرمایا اپنی اولاد کو کندھا تے چا کے اس چوک وچ ونج کھڑے کرو جتھوں میرا بھرا علی گزرتا پیا ہوئے. اپنے بچڑے کل پوچھ کیا تیرے دل وچ اس جوان دی محبت ہے اگر تو ہاں تے سر ہلاوے اللہ دا شکر ادا کر جو اللہ نے تینوں حلالی عطا کیتا ہے. تے اگر تیرا بیٹا علی کو دیکھ کے چپ کر بھنگے تے جواب نہ دیوے فضل بو ہو علی جیتار جا کے کاندھ تے مار حرامی کو پالن دا فائدہ ہی کوئی. میرا محترم خیال کرنا خیال کرنا ہر کفر و ملت واحدہ پوری دنیا اور جڑی سب تو بڑی نعمت ہوئی ہے نا لوگ وہ تے حملہ ڈھیر کرنے دے تیرے کر اللہ دی ذات میں سب تو بڑی نعمت پاک اس پیغمبر جڑی اللہ نے عطا کیتی ہے عجیت عجیت یار بچڑا دی امام عطا ہے نعمت دی قدر کر اے نعمت دی قدر کر سنبھال اس نعمت کو سنبھال بلکہ ہن تا ہر جوان تے واجب تھی گئے ہر جوان تے واجب ہے کہ کم از کم ہفتے چ ایک واری بج کے آپ سپیکر کھول کے اذان دے کے آکھے اشھاد ان لا امیر المومنین امام المتقین. ہر بندہ عقیل بڑے عقیل دا تبھی تو گھبراتا نہیں گئی. میرا محترم اذان دے والا مولوی دا کم نہیں. ہاں جی جڑا چاہ دی ساجی مسجد دے اذان چلے جی مولوی صاحب دا پے مزاج بدل اذان دےمنا مولیاں لقم نہیں بلکہ اذان دےمنا اے تا مزاج علی اکبر ہے. اتنی محبت ہے علی اکبر کو اذان ہے کہ سیرت علی اکبر اذان دےمنا اے اذان سیرت علی اکبر کو زندہ کر. لقد خلقنا الانسان گل یاد ہے یا بھول گئی ہے لقد خلقنا الانسان من سلالہ من طین اے انسان اے فرزند آدم تیرے رب نے تو کلا ٹبلا کی جو پیدا کی ہے خلق نے نطفہ تعالی کا کچھ عرصے بعد تیرے رب نے حکم جو کی تھیلی کی خون علی تھیلی تبدیل کی تو خلق نے نالا پر مدغا کچھ عرصے بعد اس خون کو جواب کے بلو طرف نہ چھوڑا خلق نے مدغا تا عظاما کچھ عرصے بعد تیرے رب نے کلنا دے وچ ہڈیاں دا جال بچھا چھوڑا فقسم نے عظاما لہما بد ہڈیاں دے تے تیرے رب نے گوشت کڑام نہ شروع کر چھوڑا سمان شان نہ ہو خلق نے آخر تیرے رب نے عذاب جواہر بنایا تیرا دل بنایا جگر بنایا گردہ باتا پیشانی چھوڑی تیری زبان کو اللہ نے اتنی تعداد وچ سوراخ عطا کیتے. ہاں جس ویلے تک شکم مادر دے اندر چار مہینے مکمل ہو گئے پنجویں مہینے دے وچ تیرے رب نے تیرے بدن دے اندر روح پھونک چھوڑی. اگلے پانچ مہینے میں میکسیمم پیریڈ شکم مادر دے اندر نو مہینے ہے بچے دا آواز قدرت پہ آ دی یا بنا آدم من اوصلا الیک الخضا وان کا جنین فی بطن امک دنیا تے آ کے روزی دے وچوں بھج کے کفری دا جملے اپنی زبان دے نہ آنے کر من اوصلا الیک الخضا وان کا جنین فی بطن امک میں تا پانچ مہینے تک تے کو ماں دے شکم وچ اوتھا روزی دے داری ہاں جتھا نہ ماں دے سکدی ہا وی نہ پیو دے سکدی. دنیا تے آ کے آ تے جھوٹ نہ بولا تے بچہ تے پیٹ کیتھوں پالے دودھ وچ پانی نہ ملا ماں تے بچہ دی فیساں تے پوری کر لے رشوت دا پیسہ دا جنہ تا بالا دے عید دے کپڑے کیتھوں کھیلنا
تازه قدرت آن دی جدا شیش میں مادر جو مجبور ہمیں اتھا تک بھکھا نم رکھا دنیا دے اتے آتے یقین اے رب تو اتنا ہٹ گئے تو اپنے حرام تے توکل کریں دے جو جان دے خالق تے یقین کے انہیں رکھ دا جس ویلے دنیا چا گئی ہو اپنے کمزوریاں دے جس ویلے ماں دی گود دی چاہیے جس ویلے تیرے آمن دا وقت ہویا اخرج آداری شت من جناح میں اللہ نے آسمان کے فرشتے بھیجے میری تجلی پڑھی تو ماں دی جھولی چاہیے جدا ماں دی جھولی چاہیے مجبوری دے لا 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 کو تک تا تیرے دند کو نہ جو تو کٹ سکے میرے پاس ویکھنا مسکراونا نہیں میرے پاس آ لا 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 تو تک تا تیرے دند کو نہ تو کٹ سکے بلا لا کا جب تو کپتش تیرے ہتھ طاقت نہیں جو تو اپنا سیدر اپ پکڑ سکے بلا لا کا رجل تبشی تیرے اندر طاقت نہیں جو پہلے نہیں اپنے پیروں تے اٹھی کھڑے کون نے جے تیری ماں دے جگر وچ تیری محبت رکھی ہے تو نامے سمجھا تیری ماں نہیں سمجھدی محبت مانگنا لکھاؤں نے تبارک اللہ و احسن الخالقین تیرا اللہ نے انسان کو بڑھائے اپنے آپ کو مبارک دے کے پیار دے میں کیڑا بابر کتا جائے جہاں سونا بندہ بڑھایا سات سال تک تیرے رب نے تیرے نمازوں معاف کر چھوڑی کیوں سات سال تک بتا اللہ دی روزی کو نہیں کھانا جس ویلے جوانی آ گئی طاقت آ گئی 18 سال شک میں مادر کا پالنا شروع کیا مقابلے چ آ گئی میں رمضان آ گئے چوکی تے سگریٹ لے کے کیڑی دیر لگدی ہے تیرے حد تے فالے چ سٹے کی کر سکدا ہے کوئی کمزور ہے او غریبا یتیما کو ماں ماں تے بھیڑا دی گالیاں دیوان والا ہکے لفظ چ زبان کو شل کر چھوڑو کوئی روک سکدا ہے میرا بندہ میں تے فجر دی نماز تے سٹے تائیں میری اکھ نہیں کھلی میں زہرائیں نے سٹے تائیں کہ میں تو بزنس مین ہوں اور بارے مصروف ہوں مغرب ہے نے سٹے تاکہ میں تا حساب کتاب بیٹھا کرے نا جیرے گھر والے تیرے کو گرم روٹی رکھیے ٹھنڈا پانی رکھیں تیرے چرنا تے نیندر مسلط کیتی ہے آدم دا بیٹا تم سم گئے تیرا رب نہیں سوتا سجدے دی نماز پڑھے بغیر تو میں چاہوں گا تیرے کے فالج سڑ کے تیرے ٹنگا شل کر رہا مگر میں تا کریمی دا مظاہرہ کروں گا ساری دیوار چوک وچ کھڑ کے شریف دی عزت کو گھور گھور دے کر رہے میں چاہوں گا تیری اکھاں چ تیر مارا میں تا کریمی دا مظاہرہ کرے داری اخلوق و یوبت و غیری پیدا میں کیتے غلام شیطان دا بن گئے ارزق و یشکر و سوائی کھاندے میں بھی نعمتیں نا فرمانی ہے میں بھی ودا کرے نہیں نعمت رب تو انا و بے سن اب تو انت میں تیرا کتنا کریم رب تو کتنا نا فرمان بندہ ہائے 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 ہر کہیں کو نہ جھک جوان او کو جھک جے کو ڈھندی رات علی جھکدا رہ گئے ہر کہیں کو سجدہ نہ کر او کو سجدہ کر جے کو کربلا اج گرم زمین تے حسین سجدہ کر کو سجدہ کر جے کو یہری دی رات زینب چادر لٹا کے پھر آما دی لاش چ کھڑ کے کو سجدہ کر نو پھر آما دی لاش جلے ہوئے خیمے روندے ہوئے یتیم کو سجدہ نہ کرے سے تھکے کو کرے سے نماز پڑھی جڑی ہے تیری تے میری بہتر ہے مرن دے بعد کوئی پڑھیندی ہوے زندگی جی سجدہ دی یا ایوہ الانسان ما غرقا بربک الکریم تم کے ایشے نے اپنے کریم رب کا مقافر کر چکو رہے تو تیرے بھین پاتا لا تنسی کی صلاة اللہ لے جد تحجد نماز پڑھے غریب پھرا کو جاتا تو میری دردہ ماری بھین ہائے جدا یہاں دی رات تہجد میں اٹھن لگے اپنے تسے بھرا کو نہ بھلا ملے
زیادہ پڑھ گیا تھوڑی محبت پڑھا گئی ہے چند جملے میں صاحب دے عبادت مکمل ہی نہیں ہوتی جو بطول دے پتر دی غربت دے ہر جھوڑا آمین میری قوم دا ہے ندمان دا اللہ تو دھیا آتا کی تھی ہاں سنے جنہ جوانہ دے گھر بزرگ عبداللہ نے بیٹی آتا کی تھی دن دی ترے چار سال دی بچی جنہیں کوئی بابا گھرو نکل دا پیا ہو گئی بیٹیاں پیو نہ زیادہ مانوس ہو دیئے اگر بچی آتے پیو دے دعوان کی پکڑ ہو جائے ہاتھی چھو بابا میں تک نہیں بنیا دے دی بابا میں تیرے نال ویسا تا پیو تر سنیا لے دے مختلف باتیں کر جائے دے خبر آمیں نہیں میں جلدی والا سا تو انہ سا تیرے وستے کیڑی شے گھنا ماں کپڑے گھنی آمان بچھنیا گھنی آمان ہر پیو تر دے لے دھی کو تر سنیا لے دے ہم کو خسائے لے جائے ڈہمی دی ڈھل دی دی گئے جنہ مسلمہ پوچھے نہ بابا کے نہ پیا میں دے سن سے فرمے دے الال موت حسین دامن کو بھا بھیڑی ودی آئی ادھے میں کوئی تقس ہے جو میں سقینہ دی بھا کو جھاما غربت دیکھے ادھے میں مسلمہ دے پیچھو دوڑنا شروع کی تا ادھے ہیڈی ڈلی ودی آئی شمیر دے تماچا دی ادھے میں دے ادھے مسلمہ بھجنا شروع کی تا میں دے کو بھجنا شروع کی تا آپ نے سا ادھے میں مردہ می ہو مزدور ہی میں پانی پینی ودا ہاں اور ترینی آدھی تسی آئی کے تک بھاج سکتی آئی چاند قدمہ دے ہوتے بھاج کے سقینہ چھاڑ پئی ہے انہیں نکے نکے ہاتھ جوڑ کے آدھی آئی میں کو ہاتھ نہ دامے میں سی ادھا دیا میں حسین دیا بی بی میں تماچے مارا نہیں آیا بی بی میں تماچے مارا نہیں آیا میں تجھے مدد کرنا آیا میں تجھے بھاو بجھا بنایا سن سے جوانا آدھیے جے مدد کرنا آیا نا بد بھاڈ بجھا جلدی تھی میں کو نچو دا رستہ دسا سید زادی نجف کے بند کرے سے میرا ڈاڈا علی جان ہے بند دسے سا ایک جنگلا تے دھیاں ہو کے لگے زینب لاش چھوڑی لیکن روایت آتی ہے چار سال دی سکینہ لاش نہیں چھوڑی تھی جہاں نہ ہٹیں دیا نہ نکیا نکیا نہیں جب ہٹیں دیا بابا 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 کر کے بد غریب دیا زخمی ہنیاں دے مانے جھڑ دیا ہے روایت بڑی اوکھی ہے آوا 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 کم شریف بہت بڑے مسجد خان ہیں اسلامی فرق مشہد مقدس حرم امام رضا میں بارے بار وہ جہاں کرے روایت سنی رہی پی ایچ ڈی ہندی تاریخ کے ہوتے پی ایچ ڈی کی تھی نے تاریخ تحریری کے ہوتے دو ٹرم آسان اگر پڑھتے رہتے ہیں جگہ بلا بلا ہٹیں دے ہم تو نہیں ہٹ دی نکیا نکیا گئی بدھے دی جو ہی پیچھا کرے دے بات بھائی کو دیئے کہ پیو کے بچ جھڑ دی ہے کہ آتے ہیں میں کو ابو ذر دے دی ہم پیو کی لاش نہ بھی رہی ہے نبی دا صحابی ہے یہ کفن مل گیا ہاں میں آپ سا لوگ ہے نبی دا صحابی نہیں ہے نبی دا پوترے بابے دی لاش گرم زمین دے پئی ہے میرے بابے دی لاش تھپ دے پئی ہے جے کو جوانی دا مانے نہ روے
ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਫਰਮਾਵੇ ਜਵਾਨ ਆ, ਇਹਨਾਂ ਇਨਾਮ ਗਿਣਨੇ ਹਨ, ਇਹਨਾਂ ਕੋ ਦੇਰ ਪੈਂਦੀ ਦੀ ਆਈ। ਇਹ ਸ਼ਿਬਰ ਕਮੀਨਾ ਦੇ, ਜੇ ਨਹੀਂ ਉੱਠਦੀ ਤਾਂ ਮੈਂ ਆਪ ਉਠੇਗਾ। ਜਿਵੇਂ ਜੋ ਤਮਾਚਾ ਮਰਦਾ ਹਾ ਸਕੀਨਾ ਦਾ ਮੂੰਹ ਮੁੜ ਵੈਂਦਾ ਹਾ। ਮੁਖਤਾਰ ਦੇ ਜਦ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਗਈ ਆ ਗਰੀਬ ਆਦੇ ਨਹੀਂ ਨਹੀਂ